ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەنى سىلىغا روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن 2020-يىل 3-ئاينىڭ 22-كۈنى. ھەپتىگە يەكشەنبە. ۋەزىيەت توغرىسىدا بىر كەلىمە گەپ قىلساق ھازىر. لى يىفېڭ ئەپەندى بۈگۈنكى پروگراممىسى دەيدىكى، 22-كۈندىكى پروگراممىسىدا جۇڭگودا ئاچلىق، قەھەتچىلىك يۈز بېرىدۇ دەيدۇ. ئاچارچىلىق يۈز بېرىدۇ دەيدۇ. لېكىن بۇ ۋەزىيەتتە قانداق پايدىلىنىش مەسىلىسى ئانچە مۇمكىن ئەمەس، چۈنكى ئاچلىق ۋە ياكى ئاچارچىلىق يۈز بېرىدىغان بولسا، بۇ كومپارتىيە ئۆزىنىڭ ھاكىمىيىتىنى مۇستەھكەملەشنىڭ ياخشى پۇرسىتى بولۇپ قېلىشى مۇمكىن دەيدۇ. ئەمدى ئۇنىڭ كۆز قارىشى، شۇنداق كۈنلەر كەلسە، كومپارتىيە ئاۋۋال قايسى تەرەپتىكى قايسى خەلقنى ئاچ قويىدۇ؟ مەسىلە مانا مۇشۇ يەردە، ۋەتەنداش. دېگەن بۈگۈن شۇنىڭغا مۇناسىۋەتلىك ھالدا سۆزلەيدىغان لېكسىيەلىرىمىز مۇنداق. بىرىنچى ماۋزۇ، جىددىي خەۋەر. ۋاڭ چىشەن سىياسىي بيۇرونىڭ جىددىي يىغىنىنى چاقىرىپ، شى جىنپىڭنى ئېلىپ تاشلاشنى تەكلىپ قىلدىمۇ؟ ماۋزۇلۇق خەۋەر 3-ئاينىڭ 21-كۈنى يۇتۇبتا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئۇنىۋېرسال مەتبۇئاتلار خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى. شياڭگاڭ، خوڭكوڭ ياڭگۇاڭ تېلېۋىزىيەسى مۇدىرىيەت باشلىقى، جۇڭگو كومپارتىيە سىياسىي بيۇروسىنىڭ جىددىي كېڭەيتىلگەن يىغىن چاقىرىش توغرىسىدىكى تەكلىپىنى تارقاتتى. ئاڭلاشلارغا قارىغاندا، بۇ تەكلىپنى ۋاڭ چىشەن بەرگەن ئىمىش. بەلكى سىياسىي بيۇرو جىددىي كېڭەيتىلگەن يىغىن چاقىرىپ ھەل قىلىدىغان مەسىلە شى جىنپىڭنى ئېلىۋېتىش مەسىلىسى ئىكەن. ئاڭلاشلارغا قارىغاندا، نۇرغۇنلىغان سىياسىي پېشقەدەملەر نۆۋەتتە يۇقىرى قاتلامدا رەئىس شى جىنپىڭدىن نارازى بولغان ئەمەلدارلار، شۇڭلاشقا سىياسىي بيۇرو جىددىي كېڭەيتىلگەن يىغىن چاقىرىپ، شى جىنپىڭنى تەختتىن چۈشۈرۈش كېرەكمۇ يوق مۇھاكىمە قىلىپ، جىددىي سىياسىي بيۇرونىڭ كېڭەيتىلگەن يىغىننى چاقىرىش توغرىسىدا تەكلىپ. نۆۋەتتە يۇقۇملۇق ۋىرۇس دۆلەتنىڭ ئىقتىسادى ۋە خەلقئارا مۇناسىۋەتلەرنىڭ جىددىي ۋەزىيىتى ئالدىدا، جىددىي سىياسىي بيۇرونىڭ كېڭەيتىلگەن يىغىننى چاقىرىپ، شى جىنپىڭنىڭ مەسىلىسىنى مۇھاكىمە قىلىشنى جىددىي مۇراجىئەت قىلىمىز. سىياسىي بيۇرونىڭ كېڭەيتىلگەن يىغىنى نۆۋەتتىكى سىياسىي بيۇرونىڭ ئەزالىرى ۋە دائىمىي ھەيئەتلىرى، ئالدىنقى قارارلىق، بەلكى ھازىرغىچە ھايات ياشاۋاتقان سابىق دائىمىي ھەيئەتلەر، دۆلەت مەھكىمىسىنىڭ مۇئاۋىن ۋەزىرى، يۇقىرى دەرىجىلىكلەر، نۆۋەتتىكى ئالىي سوتنىڭ سوت باشلىقى، ئالىي تەپتىشنىڭ تەپتىش باشلىقى، نۆۋەتتىكى ۋە سابىق خەلق ۋەكىللەر قۇرۇلتىيىنىڭ باشلىقى ۋە مۇئاۋىن باشلىقلىرى، نۆۋەتتىكى ئاۋۋالقى قارارلىق سىياسىي كېڭەشنىڭ رەئىسى ۋە مۇئاۋىن رەئىسى قاتارلىق دۆلەت رەھبەرلىرى قاتنىشىدۇ. كېڭەيتىلگەن يىغىن شى جىنپىڭنىڭ ھوقۇق يۈرگۈزگەندىن بېرىكى تۆھپىلىرى ۋە سەۋەنلىكلىرىنى باھالايدۇ. داۋاملىق دۆلەت رەئىسلىك ۋە پارتىيەنىڭ سېكرېتارلىق، ھەربىي ئىشلار كومىتېتىنىڭ رەئىسلىك ۋەزىپىسىنى ئۆتىسە، داۋاملىق ئۆتىسە بولامدۇ يوق؟ شى جىنپىڭنىڭ كېڭەيتىلگەن يىغىندا جاۋابكارلىق مەسئۇلىيىتىنى نەزەردە تۇتۇپ، بۇ كېڭەيتىلگەن يىغىندا ھەر قانداق ۋەزىپىگە قويۇلمايدۇ. لى كېچاڭ، ۋاڭ ياڭ، ۋاڭ چىشەن ئۈچ نەپەر رەھبەرنىڭ سىياسىي بيۇرونىڭ كېڭەيتىلگەن يىغىنىدا رەھبەرلىك گۇرۇپپىسى تەشكىللەپ، يىغىننىڭ تۈرلۈك خىزمەتلىرىگە مەسئۇل بولۇشىنى تەكلىپ قىلىمىز. سىياسىي بيۇرونىڭ كېڭەيتىلگەن جىددىي يىغىنى شى جىنپىڭ ھاكىمىيەت بېشىدا تۇرغاندىن بېرىكى دىپلوماتىيە يولى ۋە دىپلوماتىيە سىياسىتىنى مۇھاكىمە قىلىش كېرەك. سىياسىي جەھەتتە، ئىقتىساد جەھەتتىكىنى تاشلىۋەتتۇق، ۋەتەنداش. سىياسىي جەھەتتە پارتىيە چوڭمۇ ياكى قانۇن چوڭمۇ دېگەن مەسىلىنى ئايدىڭلاشتۇرامدۇ؟ بىرىنچى. ھاكىمىيەت بېشىدىكى پارتىيە ئاساسىي قانۇندىن ھالقىپ كېتىشى كېرەكمۇ؟ ئىككىنچى. ئاساسىي قانۇنغا بەلگىلەنگەن ھەر خىل ھوقۇقلارنى ئەمەلىيلەشتۈرۈپ ئىجرا قىلىش كېرەكمۇ؟ ئۈچىنچى. قىسقا مۇددەتلىك مۇقىملىق ئۈچۈن پۇقرالارنىڭ نېگىزلىك ھوقۇقلىرىنى قۇربان قىلىش كېرەكمۇ؟ تۆتىنچى، ئاخبارات ئەركىنلىكى ۋە سۆز مەتبۇئات ئەركىنلىكىنى ئىشقا ئاشۇرۇش كېرەكمۇ يوق؟ بەشىنچى، خەلق ئارىسىدا مەتبۇئات باشقۇرۇشقا يول قويۇش كېرەكمۇ يوق؟ ئالتىنچى، قانۇن بىلەن باشقۇرۇشنى قانداق يولغا قويۇش كېرەك؟ يەتتىنچى، دىپلوماتىيە نېمە؟ يەتتىنچى، ئەدلىيە مۇستەقىل تۇرۇش كېرەكمۇ يوق؟ سەككىزىنچى، پۇقرالار ھۆكۈمەتنى تەنقىدلەشكە بولامدۇ يوق؟ توققۇزىنچى، مەتبۇئات ۋە جامائەت پىكرىنى نازارەت قىلىش زۆرۈرىيىتى بارمۇ يوق؟ پارتىيە بىلەن ھاكىمىيەتنى ئايرىپ ئېچىش كېرەكمۇ يوق؟ 11-، خۇسۇسىي مۈلۈك ھۆرمەتكە سازاۋەر بولۇشى كېرەكمۇ يوق؟ 12-، ئەمەلدارلارنىڭ مال-مۈلكى ئاشكارىلىنىشى كېرەكمۇ يوق؟ 13-، يەرلىك ئەمەلدارلارنى شۇ يەرلىك خەلق سايلىشى، بەلگىلىشى، شۇ يەرلىك خەلق مەسئۇل بولۇشى كېرەكمۇ يوق؟ يەرلىك مەلۇم دەرىجىدە ئۆز تەقدىرىنى ئۆزلىرى بەلگىلىشى كېرەكمۇ يوق؟ 15-، ھۆكۈمەتنىڭ مالىيە مۈلۈكچىلىك ھوقۇقى بولامدۇ يوق؟ 16-، تەيۋەنگە قارىتىلغان مۇناسىۋەتتە بىرلىككە كەلتۈرۈش مۇھىممۇ ياكى تىنچلىق مۇھىممۇ؟ دۆلەت شەكلى مۇھىممۇ ياكى خەلقئارا، خەلقنىڭ پاراۋانلىقى مۇھىممۇ؟ 17-، جۇڭگو مەسىلىسى، كەچۈرۈڭلار، خوڭكوڭ مەسىلىسىدە خوڭكوڭنىڭ گۈللىنىشى مۇھىممۇ ياكى مەركەزنىڭ ئىناۋىتى مۇھىممۇ؟ خوڭكوڭدا مۇكەممەل يەرلىك سايلام ئۆتكۈزۈلۈشى كېرەكمۇ يوق؟ شى جىنپىڭ ھوقۇق يۈرگۈزگەندىن بېرىكى خىزمەتلەرنى باھالاشنىڭ مۇھىملىقى ئەينى چاغدىكى تۆت كىشىلىك گۇرۇھنى ئاغدۇرۇۋېتىشتىن كەم ئەمەس. شى جىنپىڭنىڭ ھاكىمىيەت يولىنى باھالاشنىڭ ئەھمىيىتى 11-نۆۋەتلىك ئۈچىنچى ئومۇمىي يىغىننىڭ تارىخىي ئورنىنى بەلگىلەشتىن يۇقىرى بولىدۇ. تەھرىر ئىلاۋىسى. بۇ خەۋەرنىڭ راستلىقى تېخى دەلىللەنمىدى.